ji derencamê siyaseta şaşa hikûmeta Herêma Kurdistanê hember abûriya serbixwe, roj bi roj wezaretên hikûmeta Herêmê dest bi zêdekirina bac û dahat kiriye li ser kîstê welatiyan. Bi nivîsara jimare heştya salê 2016 ji bal hikûmeta Herêmê û birêka Wezareta Şaredarî û Geştûguzaran, lîstek ji kûmeka rênemayan bû zêdekirina dahatê navxwe Herêmê çend biryar derkirîne û ev yeke jî bûye cihê dilgiraniya dukandaran û wiha dibêjin. خدي بوقتي دو في قيراني دو دنيا انه كي يقول ما الرقعي دكونو افونا ليبا كان افرق عما يوليدوي بالباب ودكون كموليوت يو جلكويا انه كان رسمو تشتيتي خريسة رسم كيري انه كان في رقعي روكين علماء يدنكو افا مكيوجوتا في رشتي وتما هاي الجوري ويقول ياما رقعي يقول ياما هر رقعي كي شيس زورو دي لنقوار جيرين بوقتي دو شيس زور زورا بوفي ايجارات جيرانن ويقول ياما بالنسبه قمريه متر مربع 5 زور دينار دل هنگوا گیرین نو که اول نو که مثلا یما 6 متر دیگه 45 زور دینار روعی 3 زور دینار دیگه 100 زور دینار و بلدیش يقول ياما دي 15 زور دن 10 زور بالنسبه في قيراني في شولي دو خدي يزوره ویدارینم لحکومت هرم بوما و قراره رجع کتوا بوما رجع کتوا ما پیچنو بید قیرانه و تشول نینه و الان بوما کم بکرد نه خب خوده چه شول نینه چه دینه ما کری آنها داری دوکاندارێکی دیژی وها دیارکردن ئەرباج و زێدەکردنە داهات حکوومەتێ بڤێ ئاوایی بیت و لەسەر کیستێ دوکاندار بیتن دەبیت ئەو ڕۆژانە بۆ حکوومەتێ کار بکەن. 10,000 مثلا یه بلدیه سرچاوا چنینه مسئله من قال حق شیشکا و حق بی پاویجاتو بیا مشغول کن برا از من سریبو بلدیه هنده نوا حساب ناکن ایجاره حساب ناکن غریبه پابش دهین شارەداریە ئاکرێژی وەک لایەنێ جێبەجێکە vê biryarê wiha xuya diketin ke ev biryarê dîfrênmayên sala 1963 derbarey dahatê şaredariyan û ew dûmahîk şaredarîne dest bi cêbecêkirina vê biryarê kirbîtin. بله الديف بريار جوات وزيران نصرة وأكبر وزارات الدارهي جاش أرستكرن وتعميم كن بو باجروانيان بو باجروانيا أكريجي وكوديار بخمت زدكرنا رسوماتان والبابنبون بين نصرة الفان تعليماتا لجنة كاتب بيكينان بخمت زدكرنا رسومات باجروانيا Zêdekirina bacên hikûmetê li demekî da ye ke demê nêzîkî 3 sala ye qeyrana dareyî li herê ser heldaya û fermanberên hikûmetê mavê nêzîkî salekê ye bi nîv mûçe û çarêk mûçey weldigirin û hikûmet dibêjît heqê min bidem heq te jî nîv mûçe ye.